salaman tahayi Waduro wijene Gesi yao gesi daraj na hogami Waduro wijene Gesi yao gesi daraj na hogami Waduro wijene Wagun ilka yaga alawgune Sakinta urano wa du'ai santahay Masakinta urano wa du'ai santahay Magodiyo ma'ay bamo ahumaynina Magodiyo ma'ay bamo ahumaynina
ee marti badan baan la socotay waxaan rabaa inaan soo dhaweeyo si kelmad ay u dhahaan dadka walaalahood ay u imaadeen raacay waxaan ka maleyn hadda ilaa iyo nairobi ilaa iyo dhadhaab meel walba isaga imaadeen cawlahankiina kama harino nairobi ay ka imaadeen gaaris bay ka imaadeen waxay ka imaadeen dhadhaab meel walba ay ka imaadeen marka arrintaa iyada aad iyo aad baan maanta ugu faraxsanahay insha allah waxaan rabaa inaan bilaabo inaan soo dhaweeyo martidii nala socotay waxay kalayihiin dad cawlihan ee oo mar hore xil soo qabtay waxaa ku jiraan kuwa cawlihan oo hadda xilka hayo waxaa ku jiraan kuwa hadda xildoone oo cawlihankii dhammaantooda marka nin walbo maqaamkiisa iyo mudaantiisu leey waxaan rabaa marka insha allah abdulahi yidhaahdo inaan dadka iyada ee magacaabo oon u yaryaro insha allah abdulahi yidhaahdo anigoo ka bilaabayo mushiib cabdiqaadir soo dhawow kaana dadkaadii salaan la hadal insha allah abdulahi yidhaahdo wixii uu sheegayso u sheeg diinta insha allah abdulahi yidhaahdo marka haddii muwafaqada wayaane waaye wax maarti aad kaqaban karta mare marka maxaa ilaahi kuu waxaan baryana ilaahi inoot muwafaqana siiyo bidda labaant ilaahi maarta diinka maanta dhaqanay inuu sharci nooga xijaabo wixii khayran ilaahu noogu furo waa mid ka maxaa nooga salaamaya asalaamu calaykum waraxmatullah daadiinayo walba mutaqiin dhaaf ka socdo lag dheera iyo dhaaf kifaaf ka socdo maanta aad baan ugu faraxsanahay sida la sheegayna ilaahayna aan ka baryayno diinkan waa aqbal inta daday imaata kolkaad fiiriso culiyaan wax ka maqan ma laha soo maaha madaxdana way wada joogaan kolka diinkan waa aqbal runtana waa aad baan ugu ducoyaynaa culiyaankan dhinacan lagteeraa jiraan culays weyn baa saara anaga maalan kolkan tacsiyad u imaa haddii waxay xaalad aad u fog aad baana maalinka looga midnimo inay loo baahay cudyaan midnimo qur-aankan akrinahayana midnimadaasa raacale kuka qur-aanka waa akriyaan qur-aanka waa aqbal waana argnaay haddana noo horseeda mid cudyahan inay lahay insha allah waxyar meshma wuxuu yiri min xildoone aniga horta xil waan haya waxyar baan rabaa cudyaha rabo inaan ii sheego ninana ma daarahay mashruuc baan hadda aan inta ka wadaa mashruuca asaga ah laba kategori waay dad waxaan ka qornay tuulooyinkaan tagnoo shaqo ka qornay soddon qof baan shaqo ka qornay lagdheera soddon qof oo tuulooyinka oo am gabdha iyo wiilal bal oo qofkiiba soddon kun qaadanaya asagoo oo tuuladiisa joog soddon kaleetana waxaan ka qornay dhadhaab shaqa intaasna waxaa dheer toban jaamici ah oo dhinacan laga dheeraana toban baan ka qornay tobanna dhadhaab baan ka qornay mashruucii weynaana haddaa la sugahayaa hadda inuu bilow yaa la sugahaya kolka horta mas-uulkaa waan hayaa mas-uuliyadda anoo hayo yaan kolka haddana waxaan arkay inaan culyahan mas-uuliyad taatu ka weyn inaan u qabtay iyo culyahan u baahan yihiin tu kaletana waan doonaya insha allahu dhadhaab 2022 kolka intaa waa warbixin ducada kolka midnimo culyahan waxaan ilaahay ka baryaya midnimo inaan culyahan u helo diinkan inuu aqbal noqo amiin sagaalka dhib culyahan cid kasta oo diin sidoo kale inuu ay u akhristaan inuu ilaahay uu ku hanuuniyo diin culyahanna aan la akhriyo culyahan uu midoobo culyahan tala uu yeesho culyahan uu midoobo
انت الهي بان كبرينا ومعتنتين. السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله. عليكم وين السلام بقول أفر التوانكا. مقعيد وعبد غير عبد الله يدوو. معانكم مع ديرا غيرو عبد الله يدوو. أنا نرى أبقى كليمي ماشي وين بوسو دوينا. أنا ومقع ريع لكو هالله. ومعتنتين الله هاي نبركيو. محن أمالين عورتك إيو مارة وياسياش ماشي القرآن كو أقريين ما تساشكتي مش مهيرة محن هذا وقت دو ما دارك لكن ما تنحي إيسو بحد إن شاء الله إن شاء الله إيري مارة تي بهاشن ولا أقبل دونو أنا مارة تنت الممتان ووحي مارة تي وناقا إيكالقا عالكي إن وغير إنا نغوت الممتان مدس ومد مد اللوات سيد أكتين مرحلة رقبة الوجرة رقبة مارة دول إيوح الأسكوايسة محن كبرين إن شاء الله أرنتا سفع نغودة ما تو مد كالي وضياشي سيغالاشي ماشي محن كبر يا مات أمكوها الله يا ما قعد لنا يرد ماشي والوغو الدنيا هاي ماذا حد عولي هن هوران يكوى الدنبة يكوى واحو هن قلتاها وانكو دنا محارم القرآن كينا للغو الدرو بدك عدالة دي حق يسنان تسكو كين لها إنو إلهي ماشي انكسو صار إن شاء الله مدى للغو محارمنا بدك أيك أنا واحد دونا يان إن لو سكوت سمره لو سكوت تنزله لدين هبلوم في شيء أو قرآن كان ما أرتل لغو ضرر أو سيف عن أنكو دمان إن شاء الله مدي قال أنا سياسكم مجري رأبتي عند حجوا قد ما سنتين الله هاي نبركيه الله هاي نشرفه ونسكوي ما دونا ونستلم ما دونا دعاء لنا هاي لغو ضرر إن شاء الله السلام عليكم أنا سياسات كم هاللي هذا قرتن صمة لكن وحير وكفتنه يعني ليش شيء وسياسك كلهن أنا وسد حبان ملكو يعني كل شيء كيس إني مرة أسيف فيه. مركا لين بقى وحير بهيرتني ويب تحوج نوي راضي. مرة بعد بيري هبل وكنتي. مال ملقود. مال بانكوغا هي بانكوغا. مال بانكوغا. أنا وسد حي. أنا وسد حي. يا مالك شاكي سنة ميت كميت أبو قصر بول برك ولا سبودي مركا بحوي حالي وان بحيرتنا وين بغتالي العوليها انه وان انه سيد الله روح الله تبرتنا وين يراتي بل واحد وشيك ويحبيري أدو كينتي هبل مالا مركا ضيح الله يصب حيان هدى كورنين وكين عوليها حوغا بو كم بودي وواحد باش لسو شيك وان مالك برقى أتي انت مال مكوب تيجي وان كوغها وكيري كي أصغها أنا وقفت معنا وكير أنا أصي أنا أذى أي بحنا بفير أذى أي بحنت أنا وحن كودي وهذا قربتهم كودي نين أنا شكيت هذا لسه اللي عوليهم بحب هذا الولاية نين كان رياض قبل الحوس ببهية كودي مرك أبوك يا أرتماشة كم ودي العري ما الكلام كودي نين كان بيعيش من الشيء هذا لكن أنا فاتح هذا مرة عوليها نرى على فاتح هذا مرة إلهي ما فقدها نوبة إلهي من دماغها نوبة وحوي يعني ذاتك وضع نشي سو شيخ هو الشيخ شيخ سو الشيخ ها سو شيخ هو الشيخ والملوك هذه حق سو شيخ سو شيخ هو الشيخ موافقة هدانا الآن جيل الميلة لما قاري موافقة عولي أنا كشغي آدي آدي عولي أنا كشغي موافقة ويحب الله وولي ميلا جرتها البول وان عادي ميلا وحاجة ما فقط يجرن هاتي وان سيح من ميلا وقاتها البولي مركا دم مالك وانا عدنا بالله وحتى الله بالله دين بعد بالله دين دبكي انا قاري مال دويتنا وادب انا وردن بحي درين كذي يحنون كذا هدى الوجر طلقنا بقالو سيمان دونا وحسوتي لي هوري وحقال كتلين ربي وحدة تليبو وقالو سيماني إلهي أمد دنيتو هاسكو كينا إلهي حق درم الدوني يعني حق درمني كل الدوني إلهي كغبت مركا أنت ما نقي الشيء السلام عليكم أرتو الله لأدول ما سنتهين سودوين توعانا ونوصو دويسين الدين كان آد آخر السال أنا أنا أكسو غيب قلنا هرتو حرر الدين كإلهي إنو نو أقبلو أمين يعوليهن يطلقو إذو بإنو إلهي كنا عفو النوادي أمين أنت أكيد رنتي اللي بانك أدبان كل شغلنا ديجان كان هدا دبيتوين كهايستان يعني أركتير اللواء لبس بأقوبها منه وحق أمني نمان كان بورنت روك على سلاحي سنة منه وبيلان رنتي اللواء دبا واللواء أهرمال عمس مدن هرتا
انت كجستو نمان كبارنتا وحان رمنا هورت مكال رينكم باك سودا فرن مسابن مسما مسنيدين مايو يا فودو وا مالا كال رينكم ايغنا ما غور هيان انغنا ما غورين لكن واخا اسكا في عانو ايغنا نفتودنا وي فغيين انغنا وا فغي وحان ربا xogaga inaan isku dayno inaan isku iimaan karo meel dhaxaad oo arinta aan ku xalino qalin iyo isfahan iyo wada hadal arinta kale oo dibka badan waxa weeye biya dhulka hadda aan deganahay dhulka Ilaahay meel kasta waxa uu Ilaahay siiyay in hadda tugan ba mara in ceel beeladahay in waxa weeye dhul agan ah oo aan biya lahayn waliba khaasan from Jujis ilaa Mudogashe biyo la'aanta aad bay u saamaysay wadada waqtiga kulaylka xagga dadab runtii ilaahay wuxuu nagu anfacay biyo hoose oo dhulka hoostiisa ah oo meelo badan biyo laga suray hadda dadab dhibaato biyo oo badan ma jirto marka waxaan rabaa labada arrimood ilaahay waxaan ka baryaynaa sida u fiican oo tolka odilba anfici iyo walaalaheen kale ان الهي حال دقدق الهي انه نوك ان شاء الله انت كسكو اني اركتيده اوليهن و دقن رنتي ما انت دد كم ماشن امادي نين العقل سيو لي ركع سو امو مجلس اساس ما اما تا غاربا انت انا بقول كو دواد غارسون كيما نين كستنا اسا غاري سوقا انت روحو هنتلال حساب مر horto waan dhaqanahay reegaaris iyo awliyahan iyo raacali kulligaan baan dhaqanahay ilaahayna sidaa hanoo u wada aamiin wuxuu isku haysto waxaaba siyaasad siyaasada nafteedana hadii uu la wada hadlo weysaanta waxaan ku faraxsanahay maanta diinka meesha uu akhina beesha raacali degween inay ku idin yihiin waxaan rabaa inaad organize gareeyo ambassador maxamed muqtar shiiliye oo xildhibaanka ka horreeyay hire hire naftiisa inta joogo iyo kuwa kaloo xildhibaanimo doonaya waxaan rabnaa minnimada cawliyahan waxay kasoo bilaaban salkay kasoo bilaaban lafaha weyn sida reer cali oo kalena way ku jirtaa marka waxaan ilaahay idin kaga baryanaa inaad la imaataan minnimo iyo isfahan cawliyahan waa hal qaryad ah reer cali dadaab way degan yihiin intana way degan yihiin qoys aan cawliyahan ahoon dadaab aan deganeen habaraata ma jiro si un baa loo kala badan marka waxaan rabaa adinka waxaad ku tashataan waxay saameyna cawliyahan odil taladeena waxaan filan inay noqoto talo fiican oo adinkana idin anfici doonto cawliyahankana anfici doonto insha allah marka walaalayaal waa mahadsantihiin inta xilka hayso inta xilka soo haysay inta xilka doonayso aan arrimaha ayade siday u yihiin anagoo isfahansan oo isla hadlayno isku qasayno arrimahan sidaa ha ahaadaan aan iska ilaalino kala tag iyo muran iyo waxyaalahaasoo kale aan iska ilaalino insha allah marka muhiimad aad dhulka ilaahay baa wada abuuray bal reer caliyo waxaan rabaa inaad aad u akhrisaan dhulka hoostiisa inuu ilaahay biyo naga siiyo arrinta diinka lagu darsado waxaan rabaa inaan soo dhaweeyo ambassador maxamed muqtar shiidiye ambassador waxaan u malaynayaa cawliyahan xil badan buu soo qabtay hadda nafteeda xil dowlad buu hayaa xil cawliyahan ugu hayaa in badan buu maxaa la dhihi jiray iyuu xil badan kasoo qabtay waddanka Kenya isagaa rabaa inaan soo dhaweeyo maadaama gurigiisa uu joogo waxaan rabaa inuu dadkiisa la hadlo bashimuwa soo dhawow karibu sana بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته عبد الهند عليكم السلام ورحمة الله أردت محاوي مدح بشربت له ومانت إمادين دتكر الأقديرة دتكر الداب كل سود هذا إم بي جي محمد ذيري أصلا هوست مري إم بي جي محمد ذيري أصلا نود الدين يا مانت مرتونا كل يوم وركان الحمد لله عولان هرت ولدني عولان مجو جوا ولدني xoolaha nagu nasiib badan yihiin xoolaha wuxuu nasiib badan yahay dad buu qabaa ninka ninkaas nasiib badan adduunka ma jiro xoolahan hadda Garissa county markaan joogno Garissa county dadka ugu badan waa xoolahan nasiib sooma midaas waa nasiib badan midda labaad xoolahan wuxuu qabaa shan county oo asaga gaar u leeyahay sub county shan sub county u leeyahay middaasna waa nolol
سدح أنا كينا إليك سكو أنا يا دكتور داهية أقرن لوان قبلي مركا ميدا وحيتو سيني دادك أقود البضن دادك أقود البضن دادك أقود في عم بانا مركا عولهن مجو جوغو بهرت الحمد لله وان في عنا دين كان أن أخرين لنا إلهي مارت أقبل هنو قدقو إلهي مارت موافق هنو قدقو إلهي رب هنو سيو إلهي دادك ولا له جنيدة هسكو كينو أنا نين سياسي بأي واي قرني سين دادك دادك أو مسكين سماي دادك سياسا إنك سياسي مرق بجرة مدانا فارح مدانا هيري مدانا محمد داهية قبنا نظيف ودادك أو مسكين سماي وما كان الله يبارك كل جماعة أنتم سمعنا أول ما لنا حوجنا قلنا هرس ما نرسلنا وروح نوري نو هلا نو هذا ما أرتاح كسمرته يا شاط ودي جاني لين مساعد كور تاجن ولي ما كان الله يبارك والشيء اللي نسيه لي ورد أنا كادر بالخرطاس يوري دالين هوما لنا أنا حوج من هرت أنا الحوج منه هوما لنا أنا بتصانع وحن إيمان هادت كي جينا ونقول ما وان صل سلام أولا رأيك سو الدين بوهرست دين توافي عنت الدين الأخرين دين وين وعولان وين عندك وعدا نسكو كان ونية صالح عن قوان كوزيت وزين اللي قدير أنا مرحبا كاها لدابنا مركا أول اللي قدير أنا مرحبا كاها كوزيت وزين ما أنت كد إبادان كينيا تن مجرت كوز إبريا ضد بالالان هاي سم سانة كسر ضد بكل من هاي ما أنت وريبا حفل لين الربي لين عولان مركو أراسك كالحمو يمركو إبلو عينا إماتين سيح مجيتا دارو إماتي أو كفر على النفتي محمد ده هو إيه ماذا العقب نوك هنا خير الله سيو كل يوم كذا فرحسن مركا مركي أمر السياسة كل عين غطينا صوب دولنا أو دين بلا خسنا عيني لسكوي ما ما هو 2018 دين بلا خسنين 2019 دين بلا خسنين 2020 حلو خسنا دين صم دين حلو خسنا سياسة ما دولك جدا كلها كعين لي عولان عولان أنت شنو طالما انت ما انت انك قادنا فروم مدوغاشه الا ما جوبلان انغينو الا ما ايتوبيا انغينو انا ساسيلته ذاتس فيري امبورتنت بس اولا هو بدني لكن هو ميل كيما جرتو هو واخا نكون لاي من ملان موافق الان قلدات سنه اي قلدات سنه وجه تميل هو سوا لسكو قبسن كره لكن ميل فروم سوا قبسن كره طالما هرت ام بلارينو أولاً نجيب جوجاني أولاً لو ميدان هاسكو فرسو شغلغانا وشيغا يا أولاً السود هذا أنا كدين كاين أنجلي دونا عمالاً دين كاين وأبشر مانت وحي أردوني نرى على نوهيلي دونا سنة كان كور يحاسبو كور يحاسبو وهيلي دونا والفاتحة نوصو كالماء إنو رأى لو حدونا ونيم مانت بوري ما معناه ما قرني سنك يا قرني ما ينس تفسيره تفسير هاي الدولة إني ما قرنا هيو دولة سي لولا دغن الله ما له ما يقانو لأنه أدون كم حاي نينك الدولة دكاغا دو نينك الدولة دكاغا دو ولا يوم كات كان وانا كات كان وانا كان نسي بناني وانا كا حول بناني وانا كا معشت في عناني أقول لهم ركاب فرتاج عندو جنة دولة دام كسر نقول بس إني شيء غاية، بقول معهم شيء غاية بيداس. تري سب كونتي كمان هيلي الهن هذا الأول كنيتان أوتيكي. مان هيلي الهن. لبوي سب كونتي مان هيلين. شن تعرف سب كونتي مان هيلي الهن. بناني سب كونتي مان هيلين. دول إني ما كنت أوهر كنيتان. مكا إدل هذا كويا مذحين ما جكاء. هذا عولان يردام مرم بلاود فرتك بلاود مل مجاري. كل خلقو رفي. مكا رال هذا كان هو كل إرادة. way soo wacday waxay dhahday iga geesalaantayd maxaa tan saddexaad darad waxay soo wacay governor Cali Buno qorane wuxuu dhahay salaanta iga gee waan maqlay inay raac Cali Diin arsanayaan salaanta isagana waa adinkeen ogantay lahada waada wajibaan gudanay midda labaad waxaan rabaa inaan sheego
waxaan u maleynayaa meeshan hadda awlahan kelimo ugu waxaan u maleynayaa hata Soomaali iyo ummada kale ee la joogan waad fahanteen soo ummada ayagana waa soo dhaweeyneena waxaan rabnaa diinka inay ayagana faatixada noogu maraan inuu Ilaahay noo aqbalo waxaan rabaa inaan soo dhaweeyo hadda governor Nadiif oo aan si fiican u wada hadalno maxaa yeelay waxaan shaki aan ku jirin oo anaga maanta noo cadaaday in dhibkan uu yahay dhib siyaasadeed waa political conflict baa meesha waxa ka dhacaya ma aha xuduud maaha waxa la leeyahay waxaan isku haysanaa boundary iyo waxaas waxba kama jiraan maxaa yeelay nin kastuu ayagana way ogsoon yihiin anaga waan ogsoonahay inuu weligiis laga soo bilaabo ilaa wajeer xuduudka aan leenahay maarata isyolo ilaa wajeer laga soo bilaabo ilaa laga gaarayo maarata isyolo inay wadada ahaan jirto waan ogsoonahay macnaha hadda wajeer marki laga soo bilaabo aad soo gaarto meesha ka ilaa alcelcelcel laga gaarayo xuduudka wadada weeyaan mar alla marka ceelcelcel la gaaro ay waxaa dhahaya wuxuu noqday maxaa dhahayaa tugu noqona waa waxba waxba ka jira intaas ka dhigaya maata uu yahay tug maxaa waxaa keenaya waxaas waxaa keenaya waa siyaasa siyaasaddii meeshanna way isbedeshay unfortunately waxay isku bedeshay dhulkii meeshan ahaa boorantii aan naqaan jirnay oo aan la degnaan jirnay oo aan jiraan la ahaan jirnay oo xataa la isdhexdegi jiray waa ka tegeen boorantii dhulkii waxaa qasay nima la dhaho sakuye governorga waa sakuye mpga waa sakuye mmaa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 
سن هيان إني بورج كلمات أي كلو ورجان مركا فيتنوين قبيل بكعين ولوك أي فاس أي ربان مركا أنا كلا عن سوق جدا وحي هاد إن من كان أنا كان سوق ولا في السنة وأقول هلا ما تل ما بناش ما تل هي إن إن شاء الله بيشن جنوري إن أنا مركا سوق ولا في السنة وأنا أنا قهرت إسفانبا ما هي لوح أي كأقران هو جربه يعني خفت كلنا حدودك وتبع والتبع لا رح أقول الحين حتى ما حتى بقول له حلها حتى بقول له المداري وين هذا الميتة مرة حتى هذا الميتة مرة كوا أمد وحكى الأسرة ما ماشي ما حدود ما إن شاء الله أمد أيد إيه والله لنا وأنا إسكعلنينا أنت لما رجنا والله ما رجعت على لكن ما حدود حدود بون رأيي حدود شيء بحق اللي يوحى سبحانه سبحانه كم جرى مرك إن شاء الله تعالى أريد هذا هو وين تاس ويان تاسنا ديتا على سوق اليوم كيف احنا قصي دعاءنا دعينا ان مكاس شركوا لنا الهي ان احنا قمر يوم انا ان شاء الله تعالى ما تيجي توفيقنا شيء سنين ما تعالى اسكي علينا ما تعالى ما تعالى برجع تعالى انت سبحان قرائنا يا دينك الله بركه وفرح احسن هاي ري علي حويان وعرف عده دعاء بلاريا أولها أول دعية، دعاء بلارية، دعية بعوين دعية إنه إلهي عدا توفيق شيء، غير كان روها وحبذن أي إسكاه صعد دبتين، دبتين بذم أسكي جيران أما قوة عن شيء اللي كمدة هلا حق مدير هاتو حق لها هاتو غير كان دين كاس وبعني هاي، هني تقول ولا شيء أنا وإذا هذا ما كان هاي إن دين أولها لقطنا وقولنا هاي إن كسر هذا عبك أركان ببريها معتي. أنت أصدقين أقول كوس لقمة لا يصير عنده كونه ولا قمة ولا كين المانت عنك عنده كوهينو ريرك ورير ولا ما تيجي ماري دعاء أولها دعاء إنه إلهي التوفيق نشيله دعاء سافعان وحي نقول حجرة أو ما رتجي بحوها سياسي وحسنة وحوار صغير ويان بس كتوي قصص كعدة يتوفيق هذا يوناق هذا المستقبل كذا كوي هل خوف أو دور كان اللي لقدي له باكون انا واحد انا واحد كويس انا سويتها ماشي كذا هل خف او معتي ديك لو ده ماشي يا توي ما شاء الله تعالى وهي لينا دينك نوبل اريا هداي مركي اولاش اني سو دوام حدا ماشي ما انت قوب سياسه ما ورش سياسه ما هذا ده شو حال الاسلام وحوا ما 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 نضيفنا بري هذا مدوغا شو سياسه الامارات سياسه مدوغا شو وقت الولاد ما ان شاء الله تعالى طبعا هذا مساء الخير ما التوفيق على نسيو ديك انا الله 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 فاجئ تعالى وما سنتي شكرا بسم الله الرحمن الرحيم وما سي قبناك وحان ربا مركه دعادي بان سو كوبي ربنا دوقه مركه وحان ربا ابي داي بشير وحان امنا اسي ديس اد وينت هي وحان ربا مركه انه دعادي ريف ودعيو ريعل ودعيو
السلام عليكم مركلة. عليكم السلام ورحمة الله وبركاته. أنا وقتك عريري نوين. بدك ما يجي ما هذا نو بدن يهاي. نو والبا نو حولي يهاي. إسقاب سفر بدن باجر نو والبا وحولي عن سجعان تتاج عن دتك سلامه. مركا وقتك عريري نوين. وانا سوف عن سكود دقيس إنه عن اسم قلنا يندونينا. ما يجي والدين وحلاه إما هذا والدين رير علي. wax kala oo meejan qasid kala oo laga hadli karo labadii ruux oo siyaasad isku qotisayso labadii ruux oo wax isla rabto labadii ruux oo wax u dhaxeeyo waxa kulinni walba intuu doobto jeebkiisa gashado anaga meejan waxa loo imaaday waa diin khair ba loo imaaday is afis iyo kalgacayl iyo walaalnimo diinka inuu ilaahay aqbal nooga dhigan dooneyna wixii siyaasad la dhigi jiray culan asaga uu naga guuri أنا رير علي باسكو هرينا لكن وحان ربنا وح سياسة اللي يراد وحان إنا قعد صنينا وح سياسة اللي يراد يوفيري روح روح هذا الكو قوتيزة تن أروس معها تن دوق معها تن كامبين معها وحان إنا قول لي متقرين إنا دادك السياسية ماجن إما ذي إنا نود عيسان إيادني يسمي إيا وناك إيا سعفس وحان سينا يا فرصة دكوات ما دام أضي دقامات بدن عن أركهي أو صعده علان أضي دقامات كيسي وبدن أو صعدان عن أركهي وحن وحير فرصتنا يا دو عبدي مركا إذن كان إنا دعاء أبوه كابتن أنت أصلا أنا كبري هيا هذا الضمبان مركا يسد عيله نجا بحضر أنا قوان سكهر الدورنا مركا ندو إنسان كذب وحن روا إنا نجيرته دو قي داي دو حماش انكسر ضه وحي ذات جلدي بكلين والله دو قي دالو كلا شيء وحماش انكسر ضه أولين أنا ذات سلامان ها يعني أبي جعل هاي مرك هاس ها دو قي دو بكلا شيء جهاي سجلان كودا يانو ما أنت وحلاق ما الدين يدعاء زير علي واحد بدهم بدعية سك ما تين لو دعية واي لا يا بركة وحن إيش يجينا هاجوا ما تين بيج لك ديرة وآت أنا قاعد أشتري راب من سيدي كم واي مركب وحن إيش يجينا وحن إيش يجينا قتل ماشي فيه ما أنت الدعاء له ما لي وحياة بدن بنا دي بحيان تور عدي جبرائيل ما أنت ماشي ويكوي ديني هين وحان وصوك عنا حفلته ولا لها الدين كإه وحكالو قصده ونا نوسعو نمجرو كابتن يا قارس يا درداب ميلو البعولي أنتو رمحانو مالا جيففك درداب ودوم ويسعوضان هدي تور عدي هين هي هدي جبرائيل عبليان يهين بوحي درداب جيفها وصعودا تغيد عبليان ويسعوضان مدن ياشي ويسعوضان قفنا هنجي هراء نضيف جامع عادن قفنا هنجي نضيف جامع عادن وصعدا إنبياشي اللي بدي بوي صعدان ما هنوم ما أنت مالن عن خفر أحبطنا مجرو دين كني نو أقبل يساس على الخو قرب إلهي ما هني يقبر إني من نما يا موافق الله نير نما يا بني ما أنت عوجها الله ما برياي موافقة يا من نما يا وها الله بري إنه إلهي تلاديس وتلف وهو قام في عن إلهي وديبه إلهي وحان إني قبرني سلام وأنا نصو سلامي وهذا لو كلام جرو شو ده هذا إلهي أنا قابل إني قابل الدين كأنا كان الله لا قابله سيد عايش يعني باش ثان علي وقوشن بالتين والدين أخستين لما تبلن هاي سطون أجن هاي إلهي وحن كبر ينا مالك كثاء على الصاد ليه أما عبيها الصاد ليه ما أنت إلى وطن بيس إن شاء الله الإلهي موافقنا قبل آمين وحن نطلبها هي موافق الآن وإن الإلهي موافقنا آمين آمين دين كلا أخيي سجالك ضب مادين ثاء علينا أخيين إنه يهي دا إنه أبشر يهي وابد قرنبو دين عرض كأخيي سيدي كلنا أي سود دولين إلى دلاب السكوي مادين إنه مقبول يهني والبوك صحيح. دين كإله الوقت. إلهي واحد لبعضهم هاي سهل نجاح حصل. إلهي لنا أو هنلوجي دي لنا أصلا أو سيدا قبل ذا كل كي أنت اللوجي. نقول بوك حس مكية مدينة إنا أنت جيران. قلب جيرنا يمن لمدينا يا ولا لمدينا إلهي لنا أو هوجي. واحد شر نوه إلهي نجح حجاب. أنا كنا شر كنا قبل آدم كالله كحجاب. والدين تاني دنتين الله نحرس. dad kan dad ki dhalay waxba kama joogo nin walbo sidana baan u tagi doonaa ilaahay ha laga cabsado
dadka jiiraanka inaan la heshiino inkastoo aan ognahay in laga gardaray jiiraanka aan la heshiino markaan tagnay yaan yuki yaan sheegay qisada na haysataa annaga hadda nafaas maliho ma sheegi soomo waan sheegay maxaan sheegay intaasoo qarni annaga jiiraanka naga inaan nabad ahayn xornimada kenya maalinkii la helay oo dadkii mandheera ka soo guuray dadkii wajeer iyo dadkii soomaaliya ay nagu soo darmadeen inay dhibaato nagu bilaabato dhibaatadaa ilaahay maanta anaga soo afa wabilahi towfiq ilaahay naga aqbalmahadsanaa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 a
هذا الكلام إن أنكسي هذا المثل ولا ما أرتب قيدي يوم ما أرتب ها سالي وحدوري ويفيعني ويمهد عليه أنا أنا أنت أمبار ما أرتب أصلا واحد كانوا هذا دهين ملك لكن واحد اللي اسمه رياه إلهي وشرق يسمو أمر وحوي ضد مل سكوما إمالي إلا هذا ما أرتب يوم إلهينا فصل أي كتجان إلهي سبحانه رمي وحوي ما أرتب نسقان فرب لم بيلتجان سيدا أولد لبنن وأصحابي إمارة مجلس كم إيمان جرين إلا ما كيسكو إمارة صورة اللي يراه والعصر اللي أخنت فيه والصورة آت وفائدة بنوين الجابن سا أولد بإمام الشافعي وحير هدان إياه مؤية القرآن كحكلا بالسود دجيل لكفاءة الناس وردت كردن ويكافين له والصورة بيجر الجابن آت بوحيار مهم أو هذا الشيء حان كلور ربع خياري أنا الدين أمان كهذا هذا الكلام القبيح ماشان هدي جيكن والله بدر روحه ولا لها ايماجن اي كجيكن وحود لما كوريالو عمل كود لما كوريالو سو مو جديد خميس والبا اثنين والبا عملك والله كوريالا لبدي دحدود عذر كجلو وحو دي مارتا الله سبحانه وتعالى مرجي لورجي عليا عمل كذا الهي هدو كوريالنا لو سو عليه بان الهي كعتصنينا وحان دوني أمودي ما أطلب إنه يسكو هردان بكرة هردان ما أنت دين كان أقبتين وأقبل لما وال إماضي محمد رحمه مغن ملها الحمد لله يساس وأقبل كوي هاي إن شاء الله كيف بضم عني لسعودين بجرا ما كيف استاجع كيف الله جو السلام عليكم أو كيف بغايل إن عن ماشي سلق الله بارد بوكسي مرهم أنا من أوليها رأمي ذي سن من أنا الصور نبو نينا سؤال لي هذا فاتح ولو وهذا قبل تصل هاي إذا موافق ذي ذي وإيمان إذن ككليني إن ما تحال أنا يا ربي نوت الله Sara guriya daro sane wa gugara male Ya ore siyasa da gumel kajira jumbale nuken sa kuche lama Ya ore
سياسة دون الكتير جملين وكنسا فجه لما دوردين نديان قصوما لذات وعتي دربس يميه لدغو نديغان قصوما لذاي وعطي تلحيس يمير لدغو في صربة لشيء الله يوم كلهم بلا تصورة انكاية بيرجع عالم كيبا في صربة لشيء الله يوم كلهم بلا تصورة انكاية